بسم الله، والصلاة والسلام على رسول الله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد، قال المؤلف رحمه الله: وعن أبي هريرة رضي الله تعالى عنه عن رسول الله صلى الله عليه وسلم. عن رسول الله صلى الله عليه وسلم قال: من كان يؤمن بالله واليوم الآخر فليقل خيرا أو ليصمت، ومن كان يؤمن بالله واليوم الآخر فليكرم جاره، ومن كان يؤمن بالله واليوم الآخر فليكرم ضيفه. رواه البخاري ومسلم. نوں واجہ برات و عزیزاں، مات گہاراں، درس دروسانی سلسلہ الحمدللہ، اللہ شکر ایں کہ دوبارہ انشاءاللہ شروع بیتگا۔ چیزی وہدا ہمشہ درس دروس نہ بیتگا، ہمے وبا و کرونا ءِ وجہ۔ اللہ تعالی دعا ایں کہ اللہ تعالی اشیا خلاص بکن، چما چہ ببارتے، چمے ملکاں درستاں چہ۔ منی برات و عزیز واجہ، اے کتاب الاربعین النوویہ، اشی 40 حدیث ایں۔ اے کتاب تہا 40 حدیث، یعنی معروف نام ہمشی۔ چونیا 50 حدیث ایں، پدا اضافہ بیتگا۔ تو اے عظیم حدیث ایں۔ یعنی اے ہما احادیث ایں نبی صلی اللہ علیہ وسلم ءِ کہ وقتی کہ مردم اشاں بوانیت اور اشاں بسمجیت اور اشاں بزانت اور ہمے ڈولا وتی عقیدہ و ایمانا بکن، ہمے ڈولا اشاں قبول بکن، باور بکن، آئی بزاں اسلام دین سمجھت، آئی بزاں اسلام دین صحیح معنایا سمجھت۔ پرچہ کہ اسلام دین چہ کیا سمجھگ بی؟ نبی صلی اللہ علیہ وسلم۔ اللہ جل جلالہ نبی صلی اللہ علیہ وسلم راہ داتا کہ مارا دین بسکاری۔ اور نبی صلی اللہ علیہ وسلم ءِ گپ اور واجہ ہبر، واجہ اسلام ءِ بابت بیان کنگ، اے ہمے حدیث ایں۔ نبی صلی اللہ علیہ وسلم ءِ گپاں، نبی صلی اللہ علیہ وسلم ءِ عملاں، کرداراں، چمشاں چہ مردم دین ءَ سکی۔ اور اے ہر مسلمان واسطہ ضروری ایں۔ نبی صلی اللہ علیہ وسلم ءِ اتباع کجام وقت ءَ بی؟ ہما وقت ءَ کہ ما واجہ دین ءَ زانیں، واجہ ہبراں زانیں، واجہ دین ءَ زانیں، واجہ گفتاراں زانیں، ہما وقت ءَ ما کہ استیں دین سرا عمل کنیں اور نبی صلی اللہ علیہ وسلم ءِ اتباع کت کنیں، ہما وقت ءَ ما زانیں۔ اور چتو زانیں؟ ہمے حدیثاں چہ، ہمے حدیثاں ما وانیں اور اشاں بیان کنیں، اشاں سمجھیں، کوشش کنیں، یاد کنیں۔ اشاں چہ ما زانیں کہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ اتباع چتو کنگی مارا۔ تو اے عظیم حدیثاں، مرچی دا 15می حدیث بیان کناں۔ اے 14 حدیث پیسرا بیان بیتگاں، فیس بک کے ذریعہ موجود ایں توکا۔ چو مستہ چمدا چے ما بیانش کنیں انشاءاللہ۔ تو اے حدیث واجہ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ حدیث ایں۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمان کو، من كان يؤمن بالله واليوم الآخر فليقل خيرا أو ليصمت۔ اولاً معنی بیان کنیں، نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ہر کسا ایمان ہا اللہ سرا اور آخرت سرا، ہر کسا اللہ سرا ایمان ہا اور آخرت روچ سرا، قیامت سرا ایمان ہا، فليقل خيرا، شریں گپ بجنے، او لیصمت، اگا شریں گپ نہ بیت، جت نہ کنے، گڑا دومی نمبر چی؟ خاموش۔ گڑا ہچ مگوش۔ گپ جنے خیریں بجنے اور یا کہ خاموش بے۔ یک بلائیں عظیمیں نصیحتے واجہ۔ دومی نصیحت واجہ فرمائیں، من کان یؤمن باللہ والیوم الآخر، ہر کسا ایمان ہا اللہ سرا اور ہر کسا ایمان ہا آخرت سرا، فلیکرم جارہ، دومی وصیت ہمشیں کہ وتی ہمسائگ عزت، وتی ہمسائگ عزت احترام بکن۔ اے دو۔ سیمی واجہ فرمائے، من کان یؤمن باللہ والیوم الآخر، ہر کسا ایمان ہا اللہ سرا اور آخرت روچ سرا، فلیکرم ضیفہ، وتی مہمان عزت، مہمان عزت بکنے۔ اے حدیث صحیح بخاری اور مسلم حدیث روایت کتا۔ ادا امام صاحب وتی اے کتاب تہا آورتا۔ تو بچارے مختصریں سے گپاں۔ مختصراں بلے ملاہیں گپاں۔ یعنی مارا اشی توکا دوئیں حق بیان کتا کہ اللہ حق اور دومی حقوق العباد، مرد بندیانی حق۔ اور بندیانی حق توکا دو قسم بیان کو، یکی ہمسائگ حق اور دومی مہمان حق۔ تو یہ عظیم وصیت ہے نبی صلی اللہ علیہ وسلم۔ اولاً واجہ فرمائیں کہ من کان یؤمن باللہ والیوم الآخر، ہر کسا ایمان ہا اللہ سرا، یعنی اللہ سرا ایمان چطور ہیں؟ اللہ سرا ایمان ہا کہ اللہ جل جلالہ منی رب ہے۔ اور ایمان تعلق گوں دلائیں، گوں زبانائیں۔ دلا وقتی کہ تو یقین کتا، وقتی کہ یہ باور کتا اور یہ شی تو مننے، شی قبول کنگائے کہ منی رب کائیں؟ اللہ ہیں۔ منی رزق روزی دیو کائیں؟ اللہ ہیں۔ وقتی کہ تو ای ایمان آورتا اللہ مبارکیں عظیم نامانی سرا، صفتانی سرا کہ اللہ جل جلالہ ہر جاگہ اللہ تعالی زانت، ہر جاگہ منا گندگائیں اور ہر جاگہ منی عملاں گندگائیں۔ وقتی کہ ایمان ہا در اللہ سرا اور ہمیں پیما عبادت تو اللہ واسطہ ایوکا ای چیز منت کہ ایوکا اللہ عبادت کنگی ایمان، ایمان ہمشہ۔ ہر کسا ایمان ہا اللہ سرا اور آخرت سرا، اور آخرت سرا ہر کسا یقین ہا۔ اور مومنہ یقین بھی اگلوٹی، ای بنیادی چیزاں میں، ای دوئیں چیز ایمان بنیادی چیزاں۔ یکی ایمان ہے اللہ سرا ایمان آرا اور دومی آخرت سرا ایمان آرا۔ بغیر اشا مردم مومن بیت نہ کن۔ یکی اللہ سرا ایمان، اللہ سرا ایمان تاں وقتے کہ نیارے مردم مسلمان بیت نہ کن۔ اور ہمیں پیما آخرت روچ سرا تاں کہ یقین باور نبی مردم مومن بیت نہ کن۔ نماز بوانی، حج بکن، زکات بکن، درو بکن، بلے آخرت سرا یقین باور نہ کنگے۔ شک توکائیں باریں کہ ازا آخرت ہستیں، نیستیں، جنت ہا، نی حساب کتاب ہا۔ یعنی دل توکا شک آئے گا۔ تو آ مومن نہیں، آ وتی خیرا بکن۔ لازم اے گپ سرا یقین کنگ لوٹی، باور کنگ لوٹی، دل صدق، دلا چہ ای منگ لوٹی، مومن واسطہ ضروری ہے۔ آ ایماندار ہما وقتا گوشگ بی، وقتے کہ آئیا ای یقین بیت کہ قیامت روچا قبراں چہ من پاد کنگ باں، جست پرس بی، پدا حساب کتاب ہیں، اما جنت یا جہنم۔ اشانی سرا مردما یقین بی۔ وقتی کہ ای دوئیں چیز تئی دل تہا نشتاں، ترا ای یقین باور بی دل تہا چے کہ اللہ جل جلالہ قیامت ہستیں اور حساب کتاب بی، گڑا نی اشی تقاضا چی ہیں؟ گڑا ہمیں ڈولا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشتا، تی واسطہ عمل کنگ آسان بی۔ تی واسطہ عمل کنگ آسان بی۔ وقتی کہ آخرت سرا یقین ہا، اللہ گپ تر باورا اور اللہ گپاں دل صدق تو مننے، قبول کنے، شک ہچ دل توکا نیستے، گڑا ای گپانی سرا عمل کنگ ہوں ایمان ہے۔ پرچی رسول اللہ صلی اللہ علیہ وسلم گپاں، یہ عظیم گپاں پدا۔ ایمان ہے نو کامیابی۔ اولی چیز واجہ فرمائے، فلیقل خیرا او لیصمت۔ شریں گپ بجا یا کہ خاموش بی یا کہ ہچ مگوش۔ شریں گپ، یعنی عظیم نصیحت ہے۔ مرچی اگر ما ایوکا ہمیں چیز سر عمل بکنے، میں بلاہیں بلاہیں جنجال مصیبت ہلاس بی۔ ما ہر وقتا دیوان اشتے شریں گپ بجن، سنگت ہمراہ شریں گپ بجن، مردین و جنین شریں گپ بجن، ہمسائگیں شریں گپ بجن، وارثیں شریں گپ بجن، یعنی شریں گپ بجن اور آ کہ خرابیں گپے آئی بارگا چون کنگی؟ خاموش۔ یکے اے حدیث سرا عمل بکنے، مئے جنجال مصیبت بازیں چمدہ ہلاس۔ پرچی درو سبب مرچی فتنہ ء، فساد ء، جنگ ء، اے دیم آ دیم درو اے زبان وجہ۔ درو ہمیں زبان وجہ۔ تو اشی وجہ چہ انچو کہ معاذ رضی اللہ تعالی عنہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ مردم جہنم ء ہمیں زبان وجہ۔ معاذ رضی اللہ تعالی عنہ تعجب کو، واجہ اے زبان وجہ ما گپ جنے، ہمیں گپاں جہنم ء رو۔ واجہ فرمائنت ہمشی وجہ چہ مردم جہنم ء رو۔ یعنی معنی اشیں اے حدیث ء کہ ہر گپے قول بلوچن درکنے پیسرا بجائے درکن۔ سمجھے نا؟ آئیا بچار و درکن۔ حدیث معنی ہمشیں۔ تو کجا وقت زانے خیریں، شریں گپے، ہما وقت تو پیسرا زانے چی گوشے بگوشاں۔ وقتی کہ تو نزانے خیریں شریں، تو نزانے سوچ فکر نہ کنے، ہنچو درکنے، معنی اشیں کہ تو نزانے۔ خیریں گپ نہ جاتو۔ خیریں گپ بجا، یعنی بزان و گپ بجا۔ اشی چہ بازیں مسائل حل باں، بازیں مصیبت دیر کائیں۔ ہنی ما خیریں گپ جنگ وتی جاگہ، ما ہما کہ بدتریں گپ ہمائی جنیں۔ سمجھے نا؟ اگر دیوانی بے شر، لوگ بے شر، ہمسائگ بے شر، ہمراہ بے شر، او مرچاں ما ایوکا نشتگیں گپ جنیں۔ ایوکا ہوں حرابیں گپ جنیں۔ چتو فیس بک ہیں، واٹس ایپ ہیں، سمجھے نا؟ ہمراہ گون نے بلے فیس بک کا لکھگا ہیں۔ یکے زا دیگا، یکے سرا لعنت کنگا، یکے غیبتا کنگا، یکے حراب گوشے، حالانکہ آ صحیح نہ ہے۔ سمجھے نا؟ فلیقل خیرا، مومن اے گپانی سرا یقین بیگ لوٹی، مومنا اے گپانی سرا عمل کنگ لوٹی، اللہ واسطہ کہ اللہ آئی اجر بدن، اللہ آئی ثواب بدن۔ یہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دین ہے۔ فلیقل خیرا او لیصمت۔ خیریں گپ بجن، چاہے ہر جاگہ بے، فیس بک کا بے شر، واٹس ایپ کا بے شر، دگہ جاگہ بے شر، ایوکا بے شر، خیریں گپ بجن۔ چشیں گپ مجن چیا چے زا و بد۔ چشیں گپ مجن کہ آئی ذریعہ چے، ہمیں گپ ذریعہ دو مردم بمڑی۔ چشیں گپ مجن کہ اشی گپاں برے اودا رسینے، آئی گپاں اشیا، یا کہ سرا دروگ بندے، یا کہ چدو مستریں گناہ شرک کنے زبانا چے۔ ای گپاں چے وتا بدار۔ فلیقل خیرا، اگا خیریں گپے کن۔ خیر نہ خاموش بی۔ چموستال برے برے خاموش بیگ ہوں عبادتے۔ ہما جاگہ تو زانے خرابی ہیں، اودا خاموش بیگ ای اللہ اتباع ہیں، ای رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتباع ہیں، اور ای عبادت ہیں۔ چموستا خاموش بیگ ہوں یک بلاہیں، یعنی ای ہوں سکگ لوٹی، ای ہوں ترا دارگ لوٹی، کنٹرول کنگ لوٹی۔ سلف صالحین ہنچو کہ خبر سکتا، خبر جنا خیریں گپے، ہمیں ڈولا خاموشی ہوں سکتا و سکاریں تا وتی چکاں۔ کہ لہتے جاگہ خاموش بیگ بہتریں، افضل تریں، شرتریں، خیریں ہمشتوکا۔ مثلا فتنہ و فساد مسلمانان کپتگاں دنیا تہا ہنی جنگ و ودموتی۔ اشاں تو اگاں گپے جنے، فتنہ و فساد سبب بی، ادا خاموش بی بایدے۔ تو ہنچیں جاگہ کہ اودا خاموشی حکم باید خاموش بی۔ اے اولی نصیحت واجہ نبی صلی اللہ علیہ وسلم۔ ومن كان يؤمن بالله واليوم الآخر فليكرم جاره۔ دومی وصیت واجہ نبی صلی اللہ علیہ وسلم ہمشہ کہ ہر کسا ایمان ہا اللہ سرا اور آخرت سرا۔ چہ مسلماناں غالباً ایمان ہا، بلے اے اشارہ ایں اے نیمگا نبی صلی اللہ علیہ وسلم کہ اے چیزا ہر وقت ذہنا بدار۔ آخرت روچا مارا حساب کتاب کنگی ایں، قیامت روچا پادائیگی ایں، اللہ جل جلالہ جست کا۔ اے اس طرح ایمان آرگ، اے ایمان لازمی رکن ایں۔ قیامت روچ سرا ایمان آرگ، اے لازمی رکن ایں۔ اشیا چہ بغیر مردم مسلمان نہ بی۔ و نبی صلی اللہ علیہ وسلم ہمیں نیمگا مارا اشارہ کنگا۔ اور دومی ادا اے معلوم بی کہ ایمان ایوکا زانگ نام نہیں، ایوکا یقین و باور کنگ ہوں نام نہیں۔ عمل ایمان حصہ ہیں۔ عمل ایمان حصہ ہیں۔ دیما واجہ فرمائیں، فلیکرم جارہ، وتی ہمساہگ عزتا بکن۔ ہمساہگ بابتا باز حدیث موجود ہے نبی صلی اللہ علیہ وسلم۔ ہمساہگ عزت، اے ضروری ہیں، واجب ہیں۔ اے ضروری ہیں، واجب ہیں۔ اور آئی ایذا و تکلیف دیگ گناہ۔ چاہے ہر وڑیں ایذا ءُ تکلیفی بی، زبان ءَ دیئے یا کہ وتی عمل ءَ دیئے۔ زبان ہمیش کہ مطلب آئی زاہ ءُ بد کنے، آئی غیبت ءَ بیان کنے، آئی خرابی ءَ بیان کنے۔ اور ہمے پیما آئی سرا زہر گرے۔ اور عملی طورا ہنچیں کار کنے کہ آئی ہچ زبان ہچ نہ گوشے، بلے آ ناراض بیگیں، آ تکلیف بیگائیں، ایذا بیگائیں۔ وتی ہمے لوگ ءِ کچرایاں اور ہرچی کہ ہستاں، اے اشاں برے ہمائی لوگ دیما دور دیے۔ اے ہوں ایذا ءُ تکلیف۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، ہر کسا کہ ایمان ہا اللہ سرا اور آخرت سرا، وتی ہمسائگ عزت بکن، اے دین ہے، عبادت ہے۔ اشی ہچ کمی نہیں ہے، بلکہ اشی اجر و ثواب نیت مردم بکن۔ بلوچ گوشتا ہمسائگ ہم بسائگ، ہمسائگ ہم بسائگ، یعنی ہنچو بھی مردم کہ آئی واسطہ ساہگی بہ بی، آئی عزت بکن، آئی احترام بکن۔ نبی صلی اللہ علیہ وسلم بعض حدیثاں، حتیٰ کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ جبریل امین من ہمینچو ہمسائگ بارہ گوشتا کہ من سمجھتا کہ ہمسائگا ہوں میراثا حصہ داں۔ حالانکہ ہمسائگا میراثا حصہ نہیں، میراث معروف ہاں۔ مثلاً تی چکاں، ہما تی سیاد وارث نزدیکینا، ہما میراث رسی۔ میراث ہمسائگا نہ رسی۔ بلے یعنی ہمینچو جبریل امین اتکا تاکید کتا آئی حق بارے کہ من گوشتا آئی حقاں یکی ہمیں ہوں مکان اللہ تعالی کہ وتی مالا اگا مردم بری، میں بری، آئی ہمسائگا چیزیں بدنگو۔ یعنی ہمیں اندازہ۔ اور ہمسائگ چاہے کافری بھی، چاہے مسلمانی، آئیے عزت کنگی اور آئیے تکلیف دیگی نہیں۔ چہ حدیث عام ہے، چاہے کافری، تی ہمسائگ نشتہ، اے نہیں کہ تو سمجھے تو کافری، ہرچی کنا بکنا، آئی مالا برا، آئی عزت کنا، آئی چک جنینا بے عزت کنا، نہ، حرام۔ دین اسلام یہ چیز سوجانا۔ چاہے مسلمان ہے، چاہے کافر ہے، آئیے تو تکلیف مدے آئیے ہچ ڈول۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، واللہ لا یؤمن، واللہ لا یؤمن، واللہ لا یؤمن۔ سے برا واجہ قسم وارت، اللہ قسم وارت۔ اللہ قسم ایماندار بیت نہ کا، اللہ قسم ایماندار بیت نہ کا، اللہ قسم ایماندار بیت نہ کا۔ سے برا واجہ نبی صلی اللہ علیہ وسلم اللہ قسم وارت۔ حالانکہ قسم اور واجہ پدا نبی صلی اللہ علیہ وسلم بار یک بری بس ہے۔ ای چیا؟ اے ہمیں مرتبہ بیان کرنے واسطہ، اہمیت ہے۔ ایماندار بیت نہ کا ہما مردم کہ آ کہ استیں آئیے ہمساہگ چاہیا چہ تکلیف۔ ہچ ڈولیں تکلیف آئیے مرسی بھائی۔ بعضی گوشی وجہ آ وت مارا تکلیف کنگا۔ گڑا ما چون کنیں؟ ما ہوں جواب دیں، نہ۔ ترا یہ حکم نیست۔ تو وتی ہما دین، ایمان، شریعت، اللہ راضی بکن۔ تئی ہمے عمل وجہ باند روچ آ وت معافی لوٹی۔ اگر نہ تو ہوں تکلیف دیے گڑا نندگ مشکل بی۔ چاگرد ماحول خراب بی۔ چم واسطہ آئیے عزت و نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ آئیے ہر کس تکلیف دا واللہ لا یؤمن۔ آ مکمل ایماندار بیت نہ کن۔ ہمے پیما آئی خیال دارگی کہ بارے چو مبی کہ شودیگیں ہچ نیستے، ترا اللہ داتا لازم اے آئی حق ہیں کہ تو آئیا بدے گو باید۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ آ ایماندار بیت نہ کن ہما کہ آئی جند لاپ سیریں و ہمسایگ شودیگیں۔ جند لاپ سیریں، وتا ورگے ہا، شامے ہا، سبارگے ہا، بلے ہمسایگا نیست، زانگائیں کہ منی ہمسایگا نی، سبارگش نے مرچی، شامش نے، اور اللہ داتا ہوں، شی اچ باوجود ہچ فکر نیست۔ سمجھے نا؟ ایماندار بیت۔ ایمان تقاضا ہمشیں کہ ہمسایگے یہ چیزانی خیال بکن۔ اور ہمسایگے احسان نہ، بلکہ وترا اگا آ ترا تکلیفی داں، وترا دارگ، یہ آئی عزت۔ آئی لوگ ہے، آئی جنین ہے، مات، گوہار، ہرچی کہ ہستا، آ تئی عزت۔ آہانی عزت خیال بکن۔ چمو واسطہ واجہ سختیں بیان کتا ای بابت۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، یک مردمے اگر خدا نخواستہ یک بدیں کارے بکن، زنا بکن، ڈنی دری مردمے گوما زنا بکن، یعنی اور ہمسائے گوما یکی بدیں کارا بکن، آئیے 10 برابر اشی گناہ گیشتر۔ 10 برابر اشی گناہ عام زناہگا گیشتریں۔ پرچی اشی یک حق بلائیں ہستیں اور ایمیں حق تو خلاص کو۔ آئی حق ہمشیں کہ انچو کہ وتی لوگ حفاظت کنے، آئی چک جنینان حفاظت کنے۔ وتی نظراں جہل بکن۔ آئی عیب ترا معلوم بی، آئی عیب شنگ مکن۔ اے نہیں کہ تو شپ روچ چارگا کجا عیبی برسی اور پدا روان شنگی کنا دنیا ہے۔ نہ۔ آئی ستر پوشی، اے حق ہے، آئی عام مسلمان حق ہے، ہمسائے گیشتر حق ہے۔ تو ہمسائے یکے سے قسم ہیں، یکے ہمائیں کہ تی سیادے ہوں، تی ہمسائے ہوں، مسلمانی۔ اشی حق درستاں گیشتر۔ یکے مسلمانی حق ہے، دومی پدا سیادی حق ہے، سیمی ہمسائے۔ سے حق شی اجا۔ چموستا اشی ناراض کنا گنتریں گناہ ہے۔ بازی ما وتی برات ء ناکوزت تریزت کا ہمسائگا ہوں۔ ایشان گو ما زہر ہیں، بلے دنیا آسر مردمان گو وش۔ جائز نہیں۔ بایدیں آئی ہچ ڈولیں تکلیف مرسی۔ تو آئی حق گیشتر ہیں دوستاں۔ دومی ہما ہمسائگیں تی سیاد نہیں، بلے تی ہمسائگیں مسلمانی، آئی حق دو ہیں۔ یکی مسلمانی حق، یکی ہمسائگی حق۔ سیمی حق آئیے، سیمی قسم ہمائیں کہ آ کافر ہے۔ آئیے کافری تئی ہمسائگی حق است۔ ہمسائگی آئی حق ادا بکن۔ نبی صلی اللہ علیہ وسلم وصیت کتا ہوتے چکاں جنینا ہر وقت سجے مسلمانا وقتے کہ ورگ اڈ کنے، ورگا کمو گیشتر بکنے، آپان زیادہ بکنے تاکہ ہمسائگا بدیے۔ تو ہمسائگ بارہ نبی صلی اللہ علیہ وسلم یہ حدیث واجہ فرمائیں کہ ہر کسا ایمان ہا اللہ سرا و رسول سرا وتی ہمسائگے عزتا بکن۔ یہ ہمسائگ بابت ہے۔ سیمی چیز آخری نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، ہر کسا ایمان اللہ سرا اور آخرت سرا، فلیکرم ضیفہ، مہمان عزت۔ مہمان عزت یہ ہوں ضروری ہے، یہ واجب ہے۔ اے ہوں فرض ہے صحیح قول مطابق۔ فلیکرم ضیفہ، ای عزتا بکن، احترام بکن۔ مہمان کئے؟ چہ لہتی شرعی لفظاں کہ ہم مردم بایدے بزان۔ ہنی ما ادا نشتگ بحرینا، مثلا یک ادا نشتہ، یک اودا نشتہ، یک کتی لوگا، یہ مہمان ہے۔ مہمان تعریف چی؟ ایشی ء گوشت چارگ ء اتکا۔ مہمان ہماہیں کہ ڈنا چکے، مسافر ہیں۔ ہما کہ ڈنا چکے اور ہما کہ تئی کرا کیتے۔ ہما کہ تئی کرا کے اور ڈنا چکے، شوش مہمان۔ تو ایشی حق ہستے اور اے حق کے واجب ہیں۔ فلیکرم ضیفہ۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، آئیے عزت و احترام۔ اور دیگہ حدیث ہستے، آؤ صحیح بخاری اور مسلم حدیث ہیں۔ واجہ فرمائند کہ آئیے عزتا بکن اور آئیے جائزہ بدے۔ آئیے جائزہ یعنی حق آئیے بدے۔ آئیے حق چی؟ واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائند، یوم و لیلہ، یک شپے یک روچے۔ اور یہ مہمان ہے، الحمدللہ، میں بلوچانی توکا یہ چیز، یہ میں، یعنی ثقافت توکا مان بیتا، الحمدللہ، کہ مہمان عزت، احترام سک باز بیتگ۔ اور اللہ بکن یہ گار مہ بیت، چونکہ یہ ایمان ہے، دین ہے، اور میں بلاہیں یک ثقافت نشانی بیتا۔ باید ما اشیا وتی چکاں، وتی نماسگاں نصیحت بکنیں، یہ چیزا بابتا سوچ بدیں، بگوشیں کہ مہمان عزت کنگی، نبی صلی اللہ علیہ وسلم فرمائے۔ تو مہمان حق اولی نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ آئی جائزہ ہما کہ واجب ہے، یعنی ضروری ہے، آ شپے روچ۔ شپے روچے مثال یک ڈنا چہ مردمے یات تو وتی میتگا بازار آئے، مسافرے، تئی لوگا اتکا، تئی سرا اے واجب ایں کہ ایشی عزتا بکن، یک شپے یک روچے۔ مانا ایشی کہ ایشی جاگہ بدے، شو ورگ بدے۔ اے نہیں تو گندے مہمان یات، گاڑی یات، خاص میں علاقہ ان توکا، بازاراں میتگاں کہ اودا دگہ ہچ نیست۔ تو تی بیٹھکا بند کنے، چکاں گوشے ابا ادا نہیں۔ سمجھے نا؟ چون نہیں۔ آئی عزت و احترام حق اللہ بیان، رسول بیان کتا۔ اے حق در دیگی لازم۔ یک شپے یک روچے واجب ہیں۔ ہمینچو کہ اللہ گنجائش داتا۔ اولی روچا، اولی شپا آئیے گیشتر احترام و عزت۔ انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، باقی سہ روچ یعنی مستحب، درستی اول روچ چہ بعد دگہ دو روچ مستحب، دگہ دو روچ مستحب۔ سہ روچ چہ بعد نی آئی حق ہلاس بی، نی آئی حق ہلاس بی۔ شما نہ اینک سہ روچ بعد گل لینی۔ نہ۔ نہ اگر تو مثلاً آئی آ ڈولا حق ادا نہ کو تو گناہگار نہ بے۔ اور مہمان ہوں لہتے آداب کہ مہمان وہی چیزا بزان، چونکہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ مہمان ہوں وتی ہما مردم کہ آئی لوگا کہتے ہیں، آہاں تکلیف مکا۔ یعنی ہما وتی اندازہ بنندی، ہما ضرورت مطابق، اے نہیں کہ ہمدا اتکن روگ نام نزاں وجہ۔ سمجھے نا؟ شیا چے حرج توکا کایاں، تکلیف توکا کایاں، اے چیز ہوں درو چارگ لوٹا، آداب دین اسلام بیان کتگ۔ تو فلیکرم ضیفہ، آئی عزتا بکا، احترام بکا۔ عزت و احترام ہمشی کہ آئی شریں جاگہی بدے۔ آئیا گوں شریں سلام علیک بکن، آئی گوما بنند آئی دیوانا، آئیا شری گوما آئی وشتک بکن، جوڑے بکن، اور آئی جاگہ و بستراں شریں بکن، اور شپا شام یہ ورگی دیا آئی شریں، یعنی خندہ پیشانی گوما، اور ہمیں پیما اجازت کنے ڈنا برو آئے تاکہ اجازت بکن۔ ای مہمان حق، ای مہمان عزت ہیں۔ عزت و احترام ہر کس یا وتی ماحول مطابق زانت کہ کجا چیز عزت ہے توکا کہتے اور کجا چیز مہمان واسطہ بے عزتی توکا کہتے۔ اسی ہر کس وتی ماحول وتی چاگردا ای چیزا دین اسلام ہمیں حکم داتا کہ مہمان عزت اور مہمان ہما ہیں۔ و مہمان، مثلا یکے کہ ہم یکیں میتگا نشتہ، یکیں بازارا نشتہ، یکیں شہر توکا نشتہ مزنینانی، تو اے یکے دومی گندوکیں مہمان گوشگ نبی۔ چمو است اسی حق آ ڈولا واجب نہیں۔ مثلا ایشی تو گوشت کنے کہ وجہ ما ہنی مشغول ہاں، منا کار ہستیں، دزگٹاں، بلے مہمانی ڈنا چکے اور ہنچیں جاگہے کہ آئی دگہ جاگہ نیستیں، گڑا آئی تو اے چیزا وش نہ کنے، آئی لازم بنا دیں، ورگے بدیں۔ حتیٰ کہ نبی صلی اللہ علیہ وسلم اے اندازہ حدیث موجود ہیں کہ اگر مہمان داری نہ کو تا یا مہمان عزت نہ کو، حق نہ دا، یعنی شپے روچے ورگ نہ دا، بازاری شو مہمان چارتی میتگے بازاری منا ہے جست نہ کا، سمجھے نا؟ گوزگائیں روگائیں۔ آئی ء اے حق ہستیں کہ ہمے مردم ء، ہمے بازار ء، میتگ ء، ہمے مردم ء کہ کرا شتا آئی ء مہمانی نکتا، آئی ء حق ہاں کہ وت آئی ء ہما ورگی چیزی ہمائی کہ آئی ء ہمینچو کہ آئی ء برسینے۔ اے نہ کہ سجے لوگ سامان بڈا کن۔ سمجھے نا؟ ہمے حق کہ ہمینچکے کہ آئی ء ہما ورگے، سبارگے، شامے، اے آئی ء حق ہیں۔ دین اسلام اجازت داتا، علماء گوشاں حتیٰ کہ بغیر اجازت آئی ہوں زورت کن۔ بغیر اجازت آئی زورت کن۔ پرچی دین اسلام آئی حق ہے۔ تو ای اندازہ تا اشی حقوق است مہمان۔ اللہ رب العالمین دعا ہے کہ اللہ جل جلالہ مارا دین اسلام سمجھگ عمل توفیق بدن۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ پرواہ نیست۔ چہ پرواہ نیست۔ جی ہو۔ چہ حرام گوشگ نبی، انچو کہ واجہ گوشی کہ بازیں جاگہ ہمیں عقیدہ مسئلہ ہستیں، یہ گپ ہستیں کہ بریں ماہی دو ماہ، سہ ماہ اگر مہمان نیاد گڑا ورگ رزق شر نہیں، حرام ہے۔ نہ، چوشیں حدیث نیست۔ ورگ رزق حلال ہیں۔ بلے مہمان کہ یاد آئی عزت، آئی عزت واجب، ضرور۔ جی ہو۔ جی ہو۔ جی، جی ہو۔ جی ہو۔ ادا الحمدللہ میں ہر چیز موجود ہے، سہولت، جی ہو۔